اے اتھے روڑی پا ݙتی ہے، دموسا پیا جناب، سمجھ لڳ ڳئی نا۔ اے ساری سلھاں اتھے آئیاں پئین، اے سارے اساں روڑی پا ݙتی ہے، سلھاں ساریاں پئین۔ پکھا چائی ودے، گرمی ٻہوں تیز ہے۔ تقریباً اتھے کہ تقریباً ݙو ݙو ترے ترے بجری پا ݙے۔ ابھی ملتانی مزدور چاہ پی رہے نے۔ پتلے بݨا تے نا وچ وچ واڑے ونڄے۔ کیوں صحیح آسی؟ ادھر صاحب دا کم کوں سرانجام۔ کتے دا منہ آلا۔ کوئی نہ اڳے پچھے نہ، کتے دا منہ پینے، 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 پینے۔ آپ لک لائی نے، آپ لک لائی نے۔ لک لائی نے۔ کیسا ماما؟ بھنگ۔ السلام علیکم، کیا حال ہے جی دوستو، ٹھیک ہو؟ میں ہاں محمد عظیم، تساں پئے یوٹیوب چینل ساݙا پنڈ ساݙی شان۔ تے فی الحال ݙیکھو سئیں بٹن کھولی ودے ہیں، گرمی نہیں، ایک کم کریندے پئے ہیں، کم دی وجہ کول گرمی لڳدی پئی ہے۔ او کم کیا کریندے پئے ہیں کہ تہاکوں پچھلی ویڈیو ݙسایا سے کہ صفائی کریندے پئے ہیں گھر دی، جتھے کہ لکڑیاں پئیاں چا تے ٻئی تھیرا رکھیاں ہن تے اتھے کہ اساں ایرا کھٹا ہئی تے ہݨ اتھائیں اساں دیوار پئے بݨیندے۔ اڄ مستری وی آئے کھڑے، مزدور وی آئے کھڑے، سیمنٹ بݨدی پئی تے سیمنٹ دے چار بورے چا تے آئے۔ چل تے اے ݙکھینا مزدور، مستری، کم سارا تہاکوں ڈیٹیل نال۔ ویڈیو شروع کرݨ توں پہلے دوستو گزارش ہے، اگر ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں سبسکرائب کرو، اس توں بعد کریں اڄ مزیدار ویڈیو دا آغاز۔ ملتانی مزدور۔ ملتانی مزدور، سپی مزدور۔ ہاں، سپی مزدور۔ تے اے ملتانی مزدور تے ملتانی مستری۔ السلام علیکم۔ اے ہن سئیں ملتانی مستری۔ اے ہݨ بݨدی پئی ہے، بݨدا پیا مسالہ۔ اے ریت آئی پئی ہے تے ہک ٻاہر ریڑھی آئی پئی ہے۔ اے اتھے روڑی پا ݙتی ہے، دموسا پیا جناب، سمجھ لڳ ڳئی نا۔ اے ساری سلھاں اتھے آئیاں پئین، اے سارے اساں روڑی پا ݙتی ہے، سلھاں ساریاں پئین۔ اے اڄ اے دیوار بݨاوݨی ہے، جیڑھے اتھے لکڑیاں ہن نا، اتھے پئیاں ہن، اے وی تے اے وی، اے ادھیاں سٹیاں، ادھیاں سٹیاں۔ پکھا چائی ودے، گرمی ٻہوں تیز ہے۔ کتے دا منہ آلا۔ کوئی نہ اڳے پچھے نہ، کتے دا منہ پینے، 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 پینے۔ آپ لک لائی نے، آپ لک لائی نے۔ لک لائی نے۔ کیسا ماما؟ بھنگ۔ یار پتلی پتلی ہوئے، او کچھ نہیں آتی۔ جناب، بھنگ دی مکال تے چلدی پئی ہے۔ ول او آپ آکھو بھنگ۔ کنٹینیو رکھو۔ نہیں، نہیں، آپ آکھو، آپ بتا دے بھنگ، تو آکھے تے بمب۔ او کیویں کھانے نال تھئی آئی۔ انہاں آکھیا بھنگ، انہاں آکھیا بمب، انہاں بمب پا ݙتا، چل پئی۔ او سئیں ٻہو ناشتہ کرو۔ اے سئیں ملتانی مزدور ناشتہ کریندے پئے ہن۔ ݙے، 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 چھوڑ یار، ہوا ہے پئی، ماں بند کر۔ ایکوں بند کر۔ او تو پسے ودے۔ جانے کیا ہوا جو تو نے چھو لیا، کھلا گلاب کی طرح میرا بدن، نکھر نکھر گئی، سنور سنور گئی۔ ہاں، چل۔ مک ڳئی لڑائی۔ اے لڑدے پئے ہن، 6 مہینے پراݨی ویڈیو میں جے نیٹ تے چاڑھی، اوہا ݙٹھی نے، آکھے توں بوتل کلے کلے پیتی وی۔ ایویں ماما جی، ایہا ڳالھ ہے۔ ایویں، ایویں، ایہا ڳالھ ہے۔ اے سیون اپ۔ بس۔ اے ہݨ ویڈیو نہیں ݙٹھی بیٹھے۔ کیا کھانا بیٹھے؟ امب۔ ایسے جی آکھیں۔ کیا کھانا بیٹھے؟ تقریباً ݙو ݙو ترے ترے بجری پا ݙے۔ ابھی ملتانی مزدور چاہ پی رہے نے۔ پتلے بݨا تے نا وچ وچ واڑے ونڄے۔ کیوں صحیح آسی؟ ادھر صاحب دا کم کوں سرانجام ݙتی بیٹھے۔ اے مسالہ پوندا۔ اے مسالہ تلے پا تے اتوں پاݨی چھوڑیا نے۔ تلے کے روڑے، روڑیے۔ سلیب بݨ ڳئی۔ پر فومی صاحب تو تاں پیر نال لیول ودے کریندے، پیراں نال۔ ہیلو۔ اور استاد جی؟ ہاں۔ واہ بھائی واہ، کیا بات ہے جی، کم کوں دنیا نے۔ ایݙو حاجی صاحب، ایݙو مستری صاحب، ملتانی مزدور تے ایݙو تھی ڳیا۔ کیڑھا سئیں؟ ماہی جی۔ اچھا سئیں، ماہی جی۔ میں 11:30 تے فی الحال کم سے کم ادھا ہک گھنٹہ تھی ڳیا کم چالو کیتے نے۔ تے پہلے نا ایرا بھرائی کیتی نے، ایرے دی بھرائی کیتی نے، اس توں بعد موسم نال کٹا نے، روڑی پاتی نے، سارا کم کر کر تے ہݨ پورے 11 وڄے کم چالو کیتے نے، ہݨ 11:30 the time تھیندا پئے۔ تے ہݨ کم چھکیا نے۔ ہور ماہی جی؟ فائن، آپ سݨائیں۔ ٹھیک سائیں۔ تو سائیں ہر ݙو مستری ہن، ہک میݙے بھائیا تھی ڳیا، ہک ٻیا مستری تھی ڳیا۔ انہاں واسطے وکھرے وکھرے مزدور ہن۔ ݙیکھو، ہک مسالہ چا ویندے، ٻیا آندے عبد مستری چا ویندے۔ دس از کار والا ڈبہ۔ ہݨ کافی دیوار اسار کیتی نے، ہݨ سمجھ لو اے ایرا تلے، مطلب کہ سلاں ݙے تے اتوں گیری ترے وار ݙے کیتے نے، تلے ایرا وار تے ݙیکھ سڳدے وے۔ سلاں پروں پئیاں۔ اتنا جھکا ہے نا، وار ݙے پئے ہن، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، ست وار ٹوٹل ݙے پئے ہن۔ کہ نہیں، ضروری کم آ ڳئے، ہݨ ملدے ہیں جے واپسی تے، تے ݙیہدے ہیں واپسی تے چوکھا کم کر ݙیندے۔ ہݨ فی الحال روٹی کھاندے پئے ہن، مستری صاحب ہوری چھاں اچ ڳئے بیٹھے ہن تے ہݨ میں جلدی جلدی تیاری کراں تے میں کہیں کم ہے، میں کم تے وینا، ول واپسی تہاکوں ملدے ہیں۔ میں واپسی آ ڳیا دوستو، تو ہݨ میں آکھیا چلو ویڈیو دا وی اینڈ کریندے پئے ہیں۔ تے ہݨ میں شام کوں رزلٹ تاں صحیح کہنے والی، میں آکھیا چلو بݨاؤں چا۔ ہݨ تساں ݙیکھ سڳدے وے کہ کم سے کم ہی 3 فٹ دیوار ہے ݙو، تے اے ݙیکھ سڳدے وے اے ساری کھڑی ہے۔ تے لیکن میں آکھوں چلو دوستاں کوں ݙکھاواں چا، میں کم ڳیا ہامی، او تو کل والی ویڈیو ݙسیساں، کیونکہ اڄ والی ویڈیو کافی شام تھی ڳئی، ہݨ آیا تاں، تے میں آکھیا ہݨ کریندے پئے ہیں اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کریں دوستاں کوں ویڈیو اڄ والی اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے نال آسانی نال پہنچ سڳے۔ تے تھائیں میکوں ݙیو اجازتاں، تے تھائیں اللہ حافظ، خدا حافظ، میݙے پیارے دوستاں کوں اللہ حافظ۔